تے، پرچم لہرایا ویندونے۔ بسم اللہ، بسم اللہ۔ او ایندا ناں علم دا شہر ہوی، اتے بابا علم دا دروازہ، اے دھی نہیں پتر علی دا ہے، ایندی جرات دا کر توں اندازہ۔ پیو وانگوں ہر جا، مولا تہاݙے ماتم قبول کرے۔ بسم اللہ، بسم اللہ۔ پیو وانگوں ہر جا باطل نوں کر دیر ݙکھایا۔ بسم اللہ، مالک خواری پڑھا، مولا حسین دا وانگ رو قبول۔ بسم اللہ۔ او ایندا ناں علم دا شہر ہوی، اتے بابا علم دا دروازہ، اے دھی نہیں پتر علی دا ہے، ایندی جرات دا کر توں اندازہ۔ پیو وانگوں ہر، روݨ جو لفظ تے ایہو ہے نا بابا، پیو وانگوں ہر جا باطل نوں کر دیر ݙکھایا زینب نے۔ 12 محرم کوں آئیاں میݙیاں سائݨیاں ویر دی لاش تے۔ میݙی سائݨ دے مسلماناں پچھے ہتھ گردن نال ٻدھے ہن۔ میݙی سائݨ ٻدھے ہوئے ہتھاں نال کیڑھا ویݨ کیتا ہے۔ ایویں کوئی ہمشیر بھی نہیں آئے، جیویں تیݙی لاش تے آئیاں میں۔ منہنجی سائݨ جا ہتھ تاں ٻدھل آ نا بابا، بسم اللہ۔ او ایویں کوئی ہمشیر بھی نہیں آئے، جیویں تیݙی لاش تے آئیاں میں۔ جھݨ کیندن قاتل اکبر دے، میں ہاں مجبور نہ رنج تھیویں، متاں امڑی کوں ونڄ اے آکھے نہیں کفن پوا۔ یا حسین، یا حسین، یا بسم اللہ، بسم اللہ۔ او معلوم ہے دنیا ساری نوں، رنگ دین نوں لایا زینب نے۔ او تیݙی چھوٹی دھی دے در لہہ ڳئے، اے بے کس ٻچڑا زہرا دا۔ میں اجڑ کے شام نوں ٹر پئی آں، اتے ݙاج لٹا کے کبریٰ دا۔ ارمان ہے میکوں چن ویرݨ تیکوں نہیں دفنایا زینب نے۔ میں اس اس قیدی دی ہائے او غربت پڑھدا، جیندی کل غیرت جاگیر اے، جیں کھڑ کے پیو دی ہائے او مقتل گاہ وچ، ونڈے پھپھیاں وچ زنجیر اے، ݙٹھی غیرت ٹردی بے غیرتاں وچ، تھیا ول ول قتل ضمیر اے، تائیں ساری زندگی باقر دا بابا ہو رہیا روندا رت دے نیر اے۔ منہنجو مولا سجاد 40 سال پاڻي ۾ خون رنو۔ منهنجي مولا جو هڪ نوڪر آ، جنهن جو نالو آ منهال۔ منهال چوي ٿو، مولا چئو آ ته مان ڪوئي طبيب وٺي اچان ها، توهان جي اکين جو علاج ڪرايان ها۔ الله، لعنة الله.